Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. ഹായ് ഹലോ അസ്സലാമുഅലൈക്കും. ഇന്നത്തെ വീഡിയോയിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. എന്റെ അമ്മച്ചിയുടെ ചാനൽ സപ്പോർട്ട് ചെയ്തവർക്ക് നന്ദി. പണ്ട് കണ്ട സ്നേഹം ഇന്ന് കണ്ടതല്ല ഞാൻ. കുഞ്ഞുവാവ വന്ന തൊട്ട് ഏകനായി ഞാൻ. ഇതിലെ കുഞ്ഞുമോളെ തോന്നലാണിതൊക്കെയും. രണ്ട് കണ്ണു പോലെയാണ് രണ്ട് മക്കളും. പൊന്നുമ്മ ആപ്പു മുഖം മനസ്സിൽ തെളിയുമ്പോ കനിവിന്റെ കടലായ എഴുതിയാൽ തീരാത്ത ദുനിയാവിലെ സുവർഗമാണ് എന്റെ പൊന്നുമ്മ. ഉമ്മ
بأمي وأبي فديتك سيدي صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد صلى الله على تاج الأنبياء محمد محمد رحمة للعالمين رحمة للعالمين محمد محمد رحمة للعالمين رحمة للعالمين حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد يا من أليت حياة بالإيمان يا من بجمالك علمت اللسان يا من نورت قلوبا بالقرآن يا حبيبي بأمي وأبي فديتك سيدي صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد صلى الله على تاج الأنبياء محمد محمد رحمة للعالمين رحمة للعالمين محمد محمد رحمة للعالمين رحمة للعالمين حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد صلى الله على تاج الأنبياء شكرا لكم الله تعالى وبركاته.